اللهم رب شهر رمضان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وآله الطاهرين، ولعنة الله على أعدائهم من الآن إلى قيام يوم الدين. وبعد، قال الله تعالى وتبارك في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. شب قدر دي أيام كن ليجنا خود رمضان قرآن فضيلتنا شرافت يعني قنصت بمهنين. شب قدر بونك فضیلت بود بچه چی شد نیمه زیاده شد بچه کمو چه شد لذا دی قرآن آیه شریفه پینو کسل بینگ مچد ده قرآن پون آیاس حفظ تنگ مسون إنا أنزلناه في ليلة مباركة مبارك إني بركة ما بديسان بينو از دی قرآن پو حفظ تنگ مسون زد پیامبری قلب مبارک بيكا شب قدر عظمت و ارزش نتان لدرک چچس من در خود قرآن کرس کسل بیوم چت سامسک شب قدر لا جایگاه و مقامیت و سامسک شب قدر اهمیت در بو یان نار تخصبش چمن درت چنانچه کسل بیوم بسم الله الرحمن الرحیم و ما ادراک ما لیلة القدر یران لر تخصبش چمن یا پیامبر ل خطاب بس کسل بیوم یان نی چیز برا تخصبش چمن دت ما لیلة القدر لیلة القدر چی انذر باید پاو کسل بیوم چت لیلة القدر خیر من الف شهر دی شب قدر دست هنچی چیک پکوران و دست اون چیک بچه چین درد بهترین درد شب قدر پودوس سنجین کی ملائکه و نمیانو نبابسیون و جبرائیل فیقور نمیانو خداوند عالمی ایزنی که بابسیون تا اینکه دی لس کن گاما چی باید بفرس معین و تنظیم باید بفرس چنانچه کسل میگوشد قرآن تنزل الملائکة والروح فیها بإذن ربهم من كل امر ملائکون جبرائیل جس هن بینو بابسیون خداوند عالمی اذن که تا اینکه تمام تقدیرات کنده چی خدای طرف نمیانون نازل چتان دون گاما مشخص و معین و تنظیم باید پوفرس و شب قدر خصوصیاتی دون که دی شب قدر پو تا سنگمو سقب جنزس نرین سلامت نا امنیت یعنی لوشا سندرد چنانچه کسل بینید سلامون هی حتی مطلع الفجر سن پودوس سنچین کی سلامت انو گنسیت و برکت و رحمت انو تا اینکه اجوکس پو سخبه و دی شب قدر پینو غت دون لبیان بزده تمام مقدرات کن غتان لچی بچه جو تقدیر کن ینو یرانغا بیان بچه امام صادق فیق پس کسل بینگ مچه چورگوی جگه تعیین چچسین و سخصی جگه دکل چی بچسین و تعیید بچسین و سخصوم جگه دویلا تسخط بچسین و امضا بچسین در کسل بینگ مچه دیون ساده چی غتی شایستگی حسابی کا غتی لیاقت نا غتی عمل نا کارکردگی حسابی کا یعنی مقدرات کن شب قدر جگہ معین و تنظیم چش زنجرت پس دیسن پینو یعنی چی بار گوش سن نیزر بنا لانس دک پرگوز ده بیدار دک پرگوز و یعنی توبه ده بارگوز و یعنی راسوس چار گوز و خداوند عالمی درگاه لخص یعنی لیاقت غتی لیاقت کن خرج بس بهترین زسته که خداوند عالم دی رحمت و حاصل باید نغنغز کوشش بارگوز دوسون لحظات چینده غتی یعنی سرنوشت پو پوری سال پو گامی چی بچسین معین بچسین دواسینو غتان چی بارگوز جو غتان حضرت کی غتان حضرت پس غتان نیتن میدوک پرگوز دی سن پیانو گلانس دوک عبادت بارگوز خدای چیا دسو چک پکی دی سن پیانو غافل دوک سے وکو بی خبر دوک سے کتو یود دسنارگنا گسوک سرنوشت کوی فرجون چا زمانه آخر کار بکا غم خلطان و گنگ سویت بی سرنوشت کوی فرجون چسین روایات مهمنو کی زرد دیس هن پیانو مقدرات کن انسان یک سال معین بچسین دیچه کوی رزق کن کوی عمر کن سمتلوشین زربت پو دی سال پیانو کوی
तकवा न कोई ईमान न कोई अमाल कुन गामा कोई सआदत खद कुन व कोई खुशबख्ती न बदबख्ती दे कोई फरजत कन कुन गामा दे सान पियानो मुशखस हसिन लिजा yang नंगस कोशिश बार गो दे सान पियानो खुदावंद आलम इज्जत शितिया नरोज अस्ताजी के बंदगी बायत पि yang नंगी मुकद्दरात कुन लहमोज अस्ताजी के छायत पि नंगस कोशिश बार गो दे फरज न हदीस न कसल भी मुसौदे मन काम लैलतुल क़द्र ईमानन व इहतिसाबन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़म्बिही गासू चिगे दि शब क़द्र पु हकीकत का ईमान कामिल दे उस शब क़द्र पु कहा दि शब पु फजीलत शबिन व रहमत शबिन ज़रबत पे का तो ईमान दुख से खोजदी का दी हिसाब का व सवाब इलाही का लब चिन ज़रबत हिसाब का खुर इबादत बना खुदावंद आलम इस खुर गल bayat पे गुनाह कुल मग़फ़िरत बेजित गासूचिगस कसल भी मचदिया हदीस है गासूचिगस शब क़द्र पुकतो मन अहया लैलतल क़द्र हुव्विल अन्हु अज़ाबु इला सनदी क़ाबिलतिन गासूचिगस शब क़द्र पु नुलास दुख से अहया जक्स खुद इबादत बुक इबादत कतो बना खुदावंद आलम इस कोई साल चिक सफा कोई अज़ाब कोई करने लेने दलो वदी शब क़द्र खुसूसियात पुचिन मना शैतान दिसान पियानु बिल्कुल बंद छजरत ला यखरुजु फी हादिहिल लैला हत्ता यज़िया फजरहा दिसान पु ओजुक्स पसक शैतान असलन बिंग जोंते समंदर वदी शैतान बोला वला यस्ततिउ अन यनालु अहदन बिखबलिन औ दाइन औ ज़रबिन मिन ज़ुरूबिल फसाद हर किस्म का मसलन दिन बात पु शैतान ला गुल तंग मत पु मीन ला बखिल बात पु म्यूनि का ज़रर तंग मत पसन यंचस मन जित वला यनफज़ु फीही सिहरु साहिरिन शब क़द्र पे खुसूसियात बुदिन की गा साहिर न जादू बखन ची सिहर पु दिसान बेन असलन असर तंग जस मन जित ज़रर यो जस मन दिसान पु लिजा दिसान पु फरिश्तागान को नाजिल छत पे इमाम सादिक फ़िक़्ह दी रिवायत पर नक़ल बसीद उसूल काफ़ी है दी छन प्यानुक फरिश्तागान को नाजिल छत पर खुदावंद आलम नम्यानुक ना पैगंबर रहलत स्कत पर गप पे का शब क़द्र जगह हजरत अली के दी फरिश्ताओं नाजिल छत पर चनांचे नक़ल बाशत पैगंबर फ़िक़्ह ज़माने नुक पैगंबर खिदमत ला अबू बकर न उमर यूस दिन इसका यूस न थों पैगंबर फ़िक़्ह सूरह क़द्र ज़रत सुक लेकिन खुशू नहीं हम वो मुइन चिक पैगंबर फ़िक़्ह गिरिया बेन चिक सूरह क़द्र तिलावत बेन सुक दी हालत पे जानसूस नहीं हम वो ज़रबतों मना अबू बकर न उमर पैगंबर दा सवाल बस या रसूल अल्लाह या रस साम 16 से दी सूरह क़रात बेन नुक्सीन स्टक नहीं हम वो ज़रबत छे बस इंदु मना पैगंबर फ़िक़्ह को जवाब तंग मसों दे फरज की दिशा बे क़द्र पे न दे चिंगी मिक पुस्तों तंग फरिश्ता गा कुन बापसियों मा या दे फरज की दे चिंगी मिक पुस्तों मचद वंगी स्निंग पे नुंगार तस्पचे तंग वया कसल भी दे चिंग दे अमर कुन दे चिंग दिशा बे क़द्र पियानुक वजूद तंग व उस्तवार तंग दे अमर कुन गार तस्पछाना गा दुन पता छाना गा मुसीन yang kasal bi waduna de दिशा बे क़द्र पियानुक हजरत अली तरफ ला इशारा बस ने दी शख्स पे कंगीर गपना चिथन चिन जरबत पुंगार तस्पा चानंगा दी कुरान पुक मुइन चिंगस निन सिक न यम्बो तिलावत बस इन बना उमर न अबू बकर सवाल बेत या पैगंबर यरा दी शब पेनु दिसान पेनु चिथों नी जरबना व हजरत अली चिथों चिन दी इसका सवाल बना पैगंबर जवाब यानु कसल बिंगत से कज़ब्रिज़ लो पैगंबर फ़िक़्ह कसल भी मचद आय शरीफा पु बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम तनज़्ज़लुल मलाइकतु वर्रूह ना दि शब पेनु थों मसों फरिश्तान ना रूहुल अमीन दि सन पेनु बब से उम्मत पु वदुई के न इशारा बेद खुदावंद इज़्नि के बब से मुक़द्दरात कुन चीज़ चुनी बना हर मुक़द्दरात कुन खुरे व तंजीम बाय प्लस कुन खुरे नाजिल छे चुन दो वक़्त तिनु कसल भी मचद खुदावंद आलम इस दी आयात कुन आया दिखने कसल भी मचद दी मुक़द्दरात कुन तमाम गामा तमाम साल कुन गामी मुक़द्दरात कुन खुरे मराई कुन दिसन पेनुक नाजिल छायत पुंगा थों आया दी वाला युग पे कयां चीशी बाकी लुसु गजर पैगंबर फ़िक़्ह खो सवाल बस तियाना उमर न अबू बकर रज़ नियां चीशी बाकी लुचस्मन या रसूल अल्लाह पैगंबर फ़िक़्ह कसल भी मसों देखने नी कुछ दे अक़रार पबाना आया कि तंगलर तख्सपयोता दिसन पेनुक दे अमर कुन दे चिक नम्यानुक ना नाजिल चचा ओदा सुचिक पिका ओदा मुइसुइन दे अमर कुन खुई का नाजिल छात बिना उन दे शख्स पु सुइन दरबना खुई जस दु यरांग इन या रसूल अल्लाह पैगंबर फ़िक़्ह संग कसल तायid बस बले ओदा शख्स पु दे अमर कुन दिस हन पियानुक नाजिल छगन पु खुदाए तरफ नंगाइन
Wali peambar fiq pus kasal ming macam ngar ehlat skot pa lajuk pe kasam disha be qadr puyang lushin amen der kong iska soal bana kong izrat bal ya rasul allah yaran ehlat skot pa lajuk pe kasam disha be qadr pulushasin aya ngala رحلات سكوت بلجوك بك دي شبه قدر بينو ده امر كن دش مقدرات كن انزسكانتي مقدرات كن نميانو نازل چچس نان ده اشي بي كيا سي كن بيامبر كين زسان اي بيامبر في پوزيان كوين كن سوال بيت نجر بيت بلجوك بك سان دي امر كن نميانو نازل چچس نا بابسس نزنا عمرنا ابو بكر حضرت بل يا رسول الله بابسيون جزين دیکھنا نہیں دوبارہ سوال بس اما پیامبر فی پوس کونگس کوئی کنا آیا نیلا جوک پہ کبھی امر کون نامینو نے بابشاسین سوک سی کا بابشین در بنا کونگس کا جواب تم مسون دوا وقت بین عمرنا ابو بکر زید نچار تقسم میں یا رسول اللہ زدی کہ لبنا پیامبر فی پوس خریل مبارک لقبا حضرت علی فی کوئی کا شخصنا کسل بیم مسون ان لم تدریا هو هذا من بعدي كنتن اسكا كتور تقسمتنا او ده شخص بنير جاب ندي امر كن نازل جكن بسوين نزل بنا دي علي في بوين دزر اشاره باسون علي في بوي كلق باجخسنا دي حسابك عمرنا ابو بكر شب قدر بو لكون شد با پیامبر في پور اخلاص كت پت بلا جوك بيكا خوين سنين پنيدو شو يكسمك سون سلوزمنا نام سان سختي سون سوت پن شب قدر زر بچينا خوين سنين پنيدو شد با وحشت نجكس مشد با پس دیگر نتیجه نتیجه لنت کی دی شب قادر پوف جاونا سخلا قیامت سقط تلوشسین و فرشتگان کنسان پیامبر کده چخنا مینون نازل چات بنان دیلس کن کوره و مقدرات کن کوره دیانا سخلا کی نازل چن لوشسین تا این کی آخر زمان سقپا پس پہلے کا نازل چکن سون دین کور خود رسول خدا خوری کا و ده جوک پی کا فرشتاون نازل چن شب قادر یعنی سوی کنی بنا علی علیہ الصلوۃ والسلام بیقبکا حضرت علی اپنا امامان معصوم کنے کا واقعی امام کنے کا امام حسن و امام حسین تا آخر سقف کی دخسن نتن عصر غیبت یعنی یعنی زندگی میں دیتا امام زمان حجت بن الحسن العسکری عجل اللہ تعالی فرجہ شریف سقفا دی شب قادر پو ادامہ لوشسن و تطلع لوشسن تا قیامت سقفا امام جوات خدمت لشہشیوں سے سوال بیت لے رسول خدای بچو نز یری کن سوال بن ایران خمیو ازر بن امام کسل بن وanga چه خیونو کرس چی فرز nga خیون تنز بن سوال بکن پوزس دی فرز کی نز دی سوال بن یری کن تین ایران خمیو ازس امام زرد نا تیس کرز بن یم کو سوال بکن پوزرد آ ایران خیون چمن خمیو هزت امام زرد کرس سوال بزر بن سوال بکن پوز سوال بیت دی سوره مبارکه قدری آیه جیرسی آیا پی نکسل بین وچد کی چیزرت تنزل الملائکت والروح زره فرشتاون جبرائیل نمیانوک بابسیون جسن زرت ودون بابسیون سے خداوند عالمی اوسیاپ رسول وسیپی خدمت لکون یون جسن و ده امر کن کنیرت نمیانوک بابسی کیون جسن سوال پوچین نیم سوال بکن پی سوال پوچین کی آیا دو وقت پینوک دی وسی کن لا پیامبر اوسیا کن لا دچ کوین شته دی امر په فابسکشن ستان آیا دی امر کن کا کون لفنن لف تخصبیت پن کون لدی امر کن کا فنن لا پتایت پن یا پتامت پن اوسیا کن لا زربنا چیز بنا زید کوس دوله توجه زاس کینگا تا پیامبر فیق پور اهلت سیت پت بلا جو پی کا تمام علوم کن گاما حضرت علی علیہ الصلوۃ والسلام فیق پلرتت پسون وحضرت علی فیق پور اهلت شهید سیت پی وقت پیانو امام حسن فیق ملا ودا صلی اللہ لیکن امام حسین سقپا امام جواتس دمیل ازرت لے شخص کران سوس نیشتی اکالتانس در بنا کچھ جواب تانت یا پہلے پیامبری میگی اوت نا دے شخص قدرتی تقدیر پس خداوند عالم از nga یاریشتی اکالتانس تائن کی دی دینی سوال کن یاری کنم تریت پاو فرستس امام جواتس کسل نیندو کتو نکرز گیون تا ناس کران دا بیان بیت کرے ٹھیک بس گیون توجہ بزید من تقسنا دو وقت پیانو کی رسول خدای فیق پو معراج کسکت سنه پیامبر لا تمام دن در قلب پی علم کن آینده اومد پی چیزات کن که علم چھایت پو دو وقت پیانو و دون قسمت زیادی علم جو پیامبر فیق پولا با عنوان مجمل
و کلی طوری که چی بس نیمه شزده بس خداوند عالم است علم گذشته نه و علم آینده کن لیکن کلی و فارسی یعنی سربسته من کلی طور پی که پیامبر چی بس هم شزده بس و کسل بیم وچ امام جواد است و ده علم کن رن ری توضیح پو شب قدر جگہ پیامبر که نازل چات بین علی فیق بسان چیز دیانت سغلا کی دی علم پو کلی زسته که کرز بطور کلی زسته که دشی قرآن ارتقصایت بینن و دون سق روشن چات بین چی دی مصداق رن شب قدر جگہ حضرت علی کے وقت امت بین سائل پو سوال بد وقت بینو مگر ده علوم کن کی پیامبر شدیکت پنا دون لتیان تفسیر چی و توضیح چی بیان چی مت پنا نیزر بنا امام جواد علیه الصلاة والسلام فی قص کسل بین وسون چیا بیان یت بین و دون لتفسیر و توضیح یت بین ولی دونی دستور پو دون پیاده باید پی حکم پو ده جزئیات کن چی شد پا شب قدر انوک اوسیان کن فنی فرز ردن ر یومت پا ده وقت بیانوک سائل پو سوال بیت آیا ngati feres du tige na dis beral yahmoyne ki ngate zuruk awsiya kun da ilm ka tuyot pin de chizat kun ki peygambar kun la ilm kun met pin zere ngata azerbaycan chin azerbana imam jawad is kasal bi musun na balki ga peygambar chigi wasiu khoda ilm khoda peygambar pi jane ilm punduk chasin ki de chik ode peygambar puliyot pinang وواسي ممكن من جد واسي تيجا علم تدوك بكي دشك بيامبر بكرام يدوك بكي علم تكوا منتقل صنص دوك تزرق ديس براو صحيح من ودو أصلا قابل قبول منزل ودي الشاب قدر بوچيو توني زربنا ناس بس لوس چه شاب قدر مخفي زربنا باعش يزر الشاب قدر بوچون كي دي سال بينك ماه مبارك رمضان بوچيو زنانينا دي سال كن غامين دي فرزن کی اهمیت پوچھو زیادہ چک پوت فرز چنانچہ خداوند عالم رضا پوچھو تنجو بس یتن ودي رضا الهی پو تمام طاعات کن غامین بس یو چیز نہیں زنا تاین کی دین طاعات غامی کنتا اهمیت نمت فرز یا خداوند عالم اس تمام گناہ کن غضب پس بس یو گناہ پینو تاین کی تمام گناہ کن اشتنو نے نغلا زور چک پوت فرز یا اسم اعظم خدا تمام اسماء كن نسبس جست داين كي تمام اسماء الهي كن يعني شيء شيء بود ورجو يعني شيء عظمتنا بزرگی کا يعني احترام باید بفرز و عظمتنا بزرگی کا يعني برخور باید بفرز دوست الله بس جنس دي ايام كن ايام شهادت مولى المتقيان علي بن ابي طالب دي ايام كن دوست ايام چين کی پیامبر فقپس شعبان اور آخری خطبہ پہ نکسل بیوں مسوں سوال بس پیامبر حضرت علی فقز یا رسول اللہ دل زانک بہترین اعمال پوچھین در بنا کسل بیوں مسوں بہترین اعمال پوچھین یا علی گا سوچ مین چک پیامبر اس دس پرا کسل بیوں مسوں گا چیدک پایت پوین ونا محرمات الہی شتینو نیران زور دک پایت پوین دو بہترین اعمال پوین درنگوین کسل بیون منا حضرت علی فیقپس کسل بیون یا رسول اللہ یران چیه انگوید چیه شمست زربنا پیامبر فیقپس کسل بیون وصون یا علی نگوی فرس انگوید دل از کنده چک دل زانو یری که واقع چچسی نانزر بنا حضرت علی فیقپس کسل بیون یا رسول اللہ آیا ده وقت پیانوک نی دین پونگه سلامتی که لوشسی نگی دین پو سالم لوشسی نظر بنا کسل بیون مچد یا علی یری دین پو سالم لوشسی ده وقت پیانو کسل بیون مچد حضرت علی فیقپو دی ایام کن که دین جا کن تونتنا حضرت علی فیقپو کوری بوچون افطار له رستان سے چت پا جخشی امام حسن شتیا افطار له چت پا جخشی امام حسین شتیا و جخشی عبدالله ابن عباس کوری پسر عموین من خوی شتیا افطار له پن جقون ان جخشی ام کلثوم شتیا افطار له درین جقون ان ام کلثوم افطار له یومنا امام فقل افطار باید پولا چگنا urgen çingizka ki İmam Piyakpul tonel tana saygın urgen çingizka ki olsun liza kasal bingot çesmara rençen migyot mekulsum ay yaran tadeda nali Piyakpul kıyamet la hesabı kaskile jakpet be yaran razı şeta tadeda le migyot ni fono Muhammed izran sakmangalamat min dastarkhan çi ki azdan niç yaksızayet poliza yaridi çik pulen zervana mekulsum salen mastabban Ali Piyakpul kasal bingot na yarız urgen bu kez Ali Piyakpul dirin ahiri افطار پس هچی که بس علی فیق پس افطار بس آخر شب که علی فیق پس هنلا
سندر نيمور شان مسجد يسكت ببين من حتى بيبيوني وسين إمام فيق بيتان لك شدي وداع بيت لبا دي وقت بيانو إمام فيق بو مسجد يانو سكت إمام استقطن سخلا ميول لدعاء مناجات زر فيغش بان زر فيغش شروبانا ابن ملجم ملعون كوري رجيل ازدرت زهري كزهر جنار تنصدي ملعون بس كوريت منه دي وقت بينو إمامي فيقبي بيغن مشغول كان دي ملعون بستر وبارك بك يا الله دي راجيونا إشارة بانرتنا ميانو ندايو من تخصنا دي أركان هداية بنابوت شكنسو إمامي فيقبي دي زربت بطوس فوق بلا إمامي فيقبو ميون ارتنس نغي طرف لك الله دي وقت بينو إمامي فيقبو نغي مر للبنا كسل بغير غفتتو دي حالت بكيرنا ني أم كلثوم زينب فيقبلا دي حالت بتو من كون لطابع جسمن فيقبيون جسمن لذا علي فيقبس كسل بغير كنتز غفتتو إمام فيق بكران قويستة سابقة دسوغ لا سفتن مرتن مدولنا طرف لشد زينب أم كلثوم دي حالت بتو أما يا علي يرس كسل بيوم شد ملسيك زينب أم كلثوم تابع تمنزر أما لا يوم كيومك يا أبا عبد الله جسبنا جن حسين يرجع بزون يقسمت مغرين كي يرجع بمتبا آشوراء جق بيانو زينب أم كلثوم بس التابيوس وقتك يا أهل بيت كن قلمنا قلم صوصي سر مبارك كن رقويشت يعني نجدا بس كشرنا دقسم مصدبا ظالم كنس كن تشتان نرمك بطنس سر مبار بدن أدهر كن تيرمك بيغار تيكامي غباي مال بسي أهل بيت كن سر مبار بدن أدهر كن تغرنا وسدي حالت بثومنا زينب أم كلثوم بس التابيوز لذا زينب في قفز كسل بغت مدينة نغبوتا خطاب بس يا رسول الله هذا حسين مرمن بالدماء مقطع الأعضاء مسلوب الأمامة والرداء جسپنرن چنا پوچو دیری میگود حسین بوینه کربلا یسی کیری حسین بفاستا مسوسیت نکفن مت بنا غسل مت با مبارك وحسنق حدكري وبناتك صبايا ذكر سقسي يا أهل البيت كن شام طرف الأسير بسكر بكوصي يا بوتو أم كلثوم اسكسل بلغتس بنرنجن بوتو يا حسين بنا غسل مت بنا كفن مدبا كربلاء يسي كفوصيو ولي يا حسين بلا كرر كوكمان ونبي مت بكتقبي كغسل تغوصوصي يا بوتو كربلاء يهلوس كومات بالساونكا دسا سمكنك يا حسين لك فنسكن مسوصي يا بوتو ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون پروردگار خدایا نچگما شب قدر بوٹیک بس درک سوسه تاسو لا حسین اهل بیت کنی یاد بینچ خدایا نچا تمام سال پو زنده وصحت وسلامت بلس بتوفيق سدمس خدایا نچ امام زمان في ظهور بينو تعجيل شزدمس خدایا دي بلا پو شخص مو بس عالم پو شتن مخصوصا جهان اسلام شتن شخص مي رفع بس يا الله واخر دعوانا الحمد لله رب العالمين.